شاعری ءِ بنزہ، نبشتہ کار ڈاکٹر عبدالصبور بلوچ۔ شاعری ءِ اصل ءِ درگیجگ ءِ یک استیں راہبندے ایش انت کہ آئی ءِ بنزہ ءِ پولگ ءُ درگیجگ بیت۔ بزاں اے شوہاز کنگ بیت کہ آ کجام واک ءُ اختیار انت کہ چہ آئی ءِ وجود ءَ در کئیت۔ پٹ ءُ پول ءِ اے لیکہی رہبند ءِ ردا دو وڑیں لیکہ دیما اتکگ انت۔ یکے ہما ڈل انت کہ آوانی رہبند ءِ ردا شاعری وجدانی ءُ بے سمائی بزاں غیر شعوری عملے کہ چہ غیب ءَ نازل بیت۔ ءُ دومی ہما ڈل انت کہ آوانی لیکہ اے بابت ءَ جتا انت کہ آ شاعری ءَ ازمی ریاضت ءُ عقل ءُ فکر ءِ برورد زاننت۔ اے ستک ءُ باوری کہ شاعر چہ سسا ساچیں واک ءِ غیبی چمگے ءِ بنزہ ءَ دربرنت، بنی آدم ءِ جند ءِ راجدپتر ءِ وڑا کوہنیں لیکہ یے۔ وہدے بنی آدم گری وتی بنداتی دیمروی ءِ حد ءَ ات، تہ گوں آئی ءَ وتی چپ ءُ چاگرد ءِ امروز ءِ پوہ ءُ سرپد بوگ ءَ یک در ءُ وسیلہ یے است ات، بزاں جادو۔ ہمے آئی ءِ علم ءُ حکمت ءِ، آئی ءِ فلسفہ ءِ، نیکراہی ءُ مذہب ءِ کانود ءُ زند گوازینگ ءِ رہبندانی سرجمیں مٹی ات۔ جادو ءِ بنداتی ءُ بنیادی لیکہ اش ات کہ فطرت ءِ درستیں شے ءُ آئی ءِ درستیں ظاہری ءُ پدرائی ءِ جاگہ کہ زندگ ءُ ساہداریں چیز انت کہ چو بنی آدمانی وڑا مارشت ءُ جوزہ دار انت۔ اے چیز وت وتی لوٹ ءُ واہگانی واہند بوتگ انت، بلے آہاناں سرینگ ءِ لہتے در ءُ وسیلہ بوتگ انت کہ آوانی تہا جنتر ءُ منتراں چہ کلاں گیش ارزشت داشت۔ اے جنتر ءُ منتر لہتے گیشینتگیں لبز ءُ توار ءُ سر ءُ پرانی یک جاگہی ءِ نام بوتگ انت۔ بنی آدم ءِ گویائی ءُ ہبر کنگ ءِ واک ءِ بنداتی رد ءُ بندیں کارمرزی ہمروچیگیں کارانی ہور ءُ توری ءِ زورگ ءُ دئیگ ءِ جاوراں ابید یک دگہ مول ءُ مرادے ءِ ہاترا بزاں گوں فطرت ءِ واک ءُ اختیار داراں تعلق ءُ نزیکی جوڑینگ بوتگ۔ اشانی تہا ہما توار ءُ بزانت ءِ جاور ءِ بوگ المی ات کہ آوانی لوٹ اش ات کہ آوانی جوڑ کنوکانی آسمانی ءُ غیبی ءُ گندگ ءُ چارگ ءِ زوت پہمیں مارشت بہ بیت۔ اے ہمے مردم اتنت کہ اشاناں مروچی ما شاعر ءِ نام ءَ زاناں۔ وہدے جنتر منتر چہ اے ہبرا بید کہ آ وتی لوٹ ءُ واہگانی پیلو کنگ ءَ چنکس سوبمند بوتگ انت، لس مردمانی تہا رواج گرنت، تہ آہانی ٹائینوک ءُ جوڑ کنوکانی بابت ءَ وت سرا وت مردمانی ہیال جوڑ بیت کہ آ گوں انچیں واک ءُ اختیاراں گوں نزیکی کننت کہ آ ہمک بنی آدم ءِ مارگ ءُ مارشت ءَ در انت۔ فطرت ءِ پدراہیں دروشم ءُ شیانی بنی آدمی مارشت ءُ جوزہ ءِ زبان ءَ ترجمانی ءُ آہانی سرا جادوئی عمل ءَ چہ وتی قابو ءَ کنگ ءِ جہد ءِ ہمراہی ءَ بنی آدم ءِ ذہن ءَ اے ہیال ودی بوت کہ اشانی اندیم ءَ دگہ ہم واک ءُ اختیار بوت کنت کہ آ چارگی ءُ گندگی دروشم ءَ ظاہر ءُ پدر نہ بنت۔ اے غیبی واک ءُ طاقتاناں آئی ءَ ارواہانی نام دات کہ اشانی تہا شر ءُ بدیں ہر دو وڑیں ارواہ ءُ آوانی پت ءُ پیرکی ارواہ ہم ہوار انت۔ اے روحاناں وش کنگ ءُ چہ آوانی قہر ءُ ناسلامتی ءَ وتارا رکینگ ءِ ہاترا بندگی ءُ عبادت ءِ سادگیں رہبند جوڑ کنگ بوتنت کہ اشانی تہا سوتانی مزنیں بہرے مان ات۔ اے سوت ہم شاعرانی ٹائینتگ انت۔ ہمے ہاترا شاعراناں مافوق الفطرتیں واکانی ءُ بنی آدمانی نیام ءَ رسینگ ءُ پجارینگ ءَ، مافوق الفطرتیں واکانی ءُ بنی آدمانی نیام ءَ رسینگ ءُ پجارینگ ءِ اگدہ زور ہم زانگ بوت۔ اے ستک دیما ات کہ شاعرانی قابو کتگیں خاصیں ارواہ بنت کہ آ آرا غیب ءِ حالاں دئینت۔ بندات ءَ بنی آدم ءِ چپ ءُ چاگرد ءَ شنگ ءُ شانگیں شیہانی ءُ پدرائی ءِ ہندانی بے رد ءُ بندی ات، بلے وہد ءِ گوزگ ءَ گوں اشانی نیام ءَ رد ءُ بندی یے ودی بوت۔ شاعر ءِ عجبیں نگاہاں چیزانی عجبی ءَ را چارت۔ آوانی نیام ءَ نوک نوکیں ہمدپی دیست۔ آواں پہ ایشی وتی بیان و گفتار ءِ تہا نوک نوکیں استعارہ جوڑینتنت۔ چہ درستاں مستریں کار آہاں ایش کت کہ ہما ندیستگیں و نزانتگیں چیزانی بابت ءَ استعارہ جوڑ کت کہ آ لس مردمانی ذہن ءِ بالاد ءَ بال اتنت۔ وہدے یونانی علم الاصنام ءَ ابدی دیوتا و دیویانی و فنا بوؤکیں بنی آدمانی وت ماں وتی نند و نیاد و ہبر و حال ءِ قصہ ٹاہینتنت، تہ اے قصہانی کردارانی تہا علم و ازم ءِ ناکدخدائیں جنین چک، بزاں جنک ہم ہوار اتنت کہ چہ اشاں یک جنین چکے ءَ را شاعرانی سرپرستی کنگ ءِ اگدہ دئیگ بوت۔ ہومر و آئی ءِ دبستان ءِ ہماسا نویساں وتی گال و گفتاراناں ہمے جنین چک ءِ سکین ءِ برورد ظاہر کت و پیش داشت۔ آہانی اے گوشگ ءِ راستی ءَ را دگراں بل افلاطون وڑیں ترند زبانیں فلسفی ءَ ہم منت۔ یک روایتے سک مشہور انت کہ وہدے علم و ازم ءِ پاکیں جنین چک ءَ ایزڈ ءَ را ایلیکون ءِ کوہ ءَ وتی دیدار کنائینت تہ آئی ءَ ایزڈ ءِ دست ءَ زیتون ءِ شاہڑے دات و آئی ءِ دلبند ءَ غیبی توارے ہپ کت، تانکہ آ ہما چیزانی بابت ءَ شعر بگوشیت کہ آ نیاتکگ انت و ہما چیزانی بابت ءَ ہم شعر بگوشیت کہ آ چہ وہد ءَ پیش پدر بوتگ انت۔ اے راجدپتری عہد و دور ءَ شاعر ءِ منصب ءَ را پیغمبری درجہ دئیگ ءِ کساس بنداتی و اولی ئیں نامینگ ات۔ مذہبانی دیم ءَ آہگ ءَ گوں شاعری راستی ءَ پیغمبری کارے بوت۔ نہ ایوکا مذہبی کتابانی بزاں توریت، زبور، انجیل و قرآن ءِ تہا، بلکنا دومی پاکیں کتاب چو کہ زند اوستا، وید و کنفیوشس ءِ گوشتنانی کتاب ءِ تہا ہم شعری زبان کارمرز بوتگ۔ مذہبانی پاکیں کتاباں ابید رودرتک و روبرکت ءِ بازیں ولی و صوفیاں ہم وتی کشف و تجلی و عرفان و وجدان ءِ درشان ءِ وسیلہ ہم شاعری ءَ را جوڑ کت۔ ہمے پیما سرجمیں جہان ءِ بازیں مزن نامیں شاعرانی شعرانی تہا ہم ہمے راہبند و دروشم وتی پیشداری ءَ کننت۔ ولیم بلیک ءَ وتی سنگتے ءَ را وتی نمدی ءِ تہا وتی یک نظمے ءِ بابت ءَ نبشتہ کتگ ات۔ من اگاں ایشی ءِ ساڑاہگ و گلاہگ ءَ وت چیزے بگوشتیں، تہ بدیں ہبرے نہ انت، پرچا کہ من ایوکا ایشی ءِ نبشتہ کنوک اوں، ایشی ءِ ٹاہینوک برز ءِ جہان ءِ نندوک انت۔ ولیم بٹلر ییٹس پیغمبری ءَ شاعری ءِ بہرے زانت۔ آئی ءِ گوشگ انت، شاعری بے شک پریشتگی ساڑا و الہامی چیزے و شاعر چہ پہم ءَ برزتر الہام ءِ گیش و گیوار کنوک و بنی آدمگری ءِ علم و زانت بکشوکیں ہما ندیستگیں جہان ءِ واکانی کشفی پہم ءِ راستی و براہداری ءِ مارشت ءَ گوں جوڑینان ءَ مذہبانی بنیاد ءَ ایر کننت۔ اے درگت ءَ انگریزی ءِ لبز انسپائریشن ءِ ہاترا الہام ءِ لبز ءِ کارمرزی تچکی ءِ واہگ ءَ کنت۔ اگاں یک نیمگے چہ قدیمی عہد ءَ اے ستک است انت کہ پر اسراریں دری واکے شاعر ءِ مارشت ءَ وتی قابو ءَ کنت و چہ آئی ءَ شعر گشائینیت، تہ دومی نیمگ ءَ اے ہبر ہم گوں فہم و ادراک ءَ دیم ءَ اتکگ کہ شاعر ءِ تہا اے پیمیں چونیں شری و جوانی است کہ آئی ءِ سبب ءَ غیبی واک و اختیار یا پاکیں ارواہ یا شاعری ءِ دیوی ءِ چمانی گچین پہ آئی ءَ کپیت۔ اے بابت ءَ فلسفیانہ ٹک و نشانانی دیم ءَ آروک افلاطون انت۔ افلاطون ءِ نزا شاعری ڈولداری و شررنگی ءَ دروشم و ڈیل دئیگ ءِ یک وسیلہ ئے۔ شررنگی برزی ہند و جہان ءِ جاہمنند انت۔ آئی ءِ زانت و سرپدی عقل ءِ حد و سیمسرانی تہا بوت نہ کنت۔ پہ ہمے ہاترا پہ شاعر ءَ المی انت کہ آ وتی عقل ءَ گار و گور بہ کنت، بزاں آ پہ آئی ءَ ابدالی و شیپتالی المی انت۔ ابدالی دو وڑے بیت، ابدالی پہ بشریا و ابدالی پہ ربا۔ بزاں ابدالی ءِ جہلی تبک و آئی ءِ برز و بالاہیں تبک۔ افلاطون ہمے برز و بالاہیں تبک ءِ چار تہر گیشینیت، بزاں پیغمبری الہام، صوفیاہانی چہ غیب ءَ دل ءَ نشتگیں شاعری و عاشقی۔ آ پدا شاعری ءِ بابت ءَ اے وڑ گوشیت کہ ابدالی ءِ سیمی تہر ہما انت کہ ہما مردماناں گیپت کہ آہانی سرا ازم ءِ پاکیں جنکے ساہگ بہ بیت۔ اے ابدالی نازرکیں ارواہ ءَ ہوار کپیت ءُ آ ارواہ ءِ تہا انچو سریت تاں کہ چہ آئی ءَ سوت ساچینیت کہ آوانی تہا کوہنیں عہد ءُ زمانہ ءِ سرمچاری ءِ کار کرد پہ آؤکیں پدریچاں ہدایت ءِ ڈولا گوشگ ءُ بیان کنگ بنت۔ اگاں چشیں مردمے ءَ اے پیمیں ابدالی مہ رسیت ءُ آ بتخانہ ءِ دروازگ ءِ دپ ءَ بٹکیت، گوں اے امیت ءَ کہ آ گوں وتی ہنر ءَ ایشی ءِ تہا پتریت، تہ اے وڑیں مردم بے سوب بنت۔ دگہ جاگہے آ یک انچیں داستان گوشی ءَ را کہ آ شاعرانی پربنداں مردماناں اشکنائینیت، چوش گوشیت، سرپدی کہ ترا رستگ، اے ہنرے نہ انت، اے یک الہامی اختیارے، تو مزن پاک ءِ گرفت ءِ تہا ئے۔ شاعر نازرک تب، بال کنگ ءِ واک داروکیں پاکیں ہستی۔ آ ہچ چیز ساچت نہ کنت تانکہ آ الہامی واک ءِ دست ءَ مہ روت ءُ آئی ءِ ہوش ءُ سما سرجمی ءَ بیگواہ مہ بیت۔ خدا شاعرانی دماغ ءَ وتی قابو ءَ کنت ءُ چہ آہاں پیغمبری ءِ کار ءَ گیپت۔ ہر مردمے ءَ را خدا ءِ بخشاتگیں ابدالی برسیت تہ خدا آرا ظاہریں سما ءِ بدل ءَ باطنی سما، عقل ءِ بدل ءَ وجدان ءُ وتی زانت ءِ ہمراہی ءَ کائنات ءِ سرپدی ہم بخشائیت۔ یورپی لبزانک ءِ تہا اے پیمیں بازیں نام گندگ ءَ کاینت کہ آ شیپتال بوتگ انت یا آہاں دگہ دماغی نادراہی یے بوتگ۔ اے درگت ءَ انگریزی ءِ شاعر کولنز، ایڈگر ایلن پو، سمارٹ، کوپر، بلیک ءُ ازرا پاؤنڈ، جرمن شاعر نویس نوونٹس ءُ فراسی شاعر چیرا رونڈوال ءِ نام گرگ کرزنت۔ بلیک ءِ ابدالی ءُ مجذوبی ءِ نمونے ءَ ہوار بہ بیت۔ من وتی بابت ءَ اے گوشیں کہ من دری کائنات ءَ چماں چست نہ کنیں ءُ نہ چاریں۔ چہ من ءَ اے جست کنگ بیت کہ وہدے روچ در کیت، باریں اے گرد ءُ آس گونگیں چو کہ اشرفی ءِ وڑا تئی چماں درا کنت؟ ناں، اناں۔ منی چماں ایوکا رژنائیں استالے درا کنت کہ آ گوں وشگٹی ءُ برزیں توار ءَ اللہ ءِ سپت ءَ الہان کنگا انت۔ پاک انت ہما ذات کہ آئی ءِ براہداری ءِ دیما اے روچ ہچی نہ انت۔ من چہ وتی بدنی چماں ہچ جست نہ کنیں، انچو کہ من چہ تاکی یا ڈنی ندارہ ءِ بابت ءَ ہچ جست نہ کنیں۔ من چہ آئی کمک ءَ نہ چاریں، بلکنا آرا پردہے سرپد بیں ءُ دیمترا چاریں۔ نوبلز ءِ لیکہ ایوکا ہمیش ات کہ شاعری بید ءِ ابدالی ءَ بوت نہ کنت۔ چیرارو نروال ءِ ستک اش ات کہ مئے چپ ءُ چاگرد ءِ چیزانی گوں ہما چیزاں کہ آہانی ہستی مئے دماغ ءَ انت، یک مزنیں نزیکی بیت۔ ہمے ہاترا مئے واب ءُ مئے وسوس ءُ وہم گوں راستی ءَ ہمگرنچ انت۔ مارا ایشی بابت ءَ سرپدی بہ بیت یا مہ بیت۔ لہتے شاعر انچیں ہم بوتگ انت کہ آہاں نہ بشری ابدالی بوتگ نہ خدائی، بلے آہاں ابدالی پہ شاعری ءَ المی زانتگ۔ ہمے ہاترا آہاں پہ پیشدارگی اے جاور وتی تہا ودی کتگ انت، چونکہ فرانس ءِ شاعر ریمبو وتی لیکہاں اے پیم درشان کنت۔ ہر کس کہ شاعری کنگ لوٹیت، پہ آئی ہاترا المی ایش انت کہ آ وتا بزانت ءُ پجا بیاریت۔ سرجمی ءَ زانگ ءُ پجارگ۔ شاعر وتی ارواہ ءَ ہورتی ءَ چاریت، آئی ءِ پٹ ءُ پول ءَ کنت، آرا چکاسانی تہا گوازینیت۔ وہدے آرا شری ءُ سرجمی ءَ زانت، گڑا آرا ردوم دنت۔ اے ہبر المی انت کہ ارواہ ءَ شیطانی ہستی یے جوڑ بہ کنت۔ شاعر یک دراجیں، ترندیں ءُ زانتگیں رہبندے ءَ وتی سما ءَ مجانی تہا گار کنت ءُ وتی تہا رژن ودی کنت۔ آ وتارا چہ درستاں مستریں گنہگار زانت، بلکنا وترا ابلیس کہ چہ درستاں مستریں وت زانت ءُ اللہ ءِ پجاروک انت، جوڑ بہ کنت۔ روحانی وتکشی ءِ اے نکسہ ءَ جہان ءَ را علامتی زرمبشت ءِ لہتے شریں شاہکار ءُ نمونہ بکشاتگ۔ اے شیطانی ارواہ برے برے فطرت ءِ ربالو بیت ءُ وت سرا وت کئیت۔ ایشرا کوہنیں یونیانی یعنی ڈیمن بزاں دیو ءِ نام داتگ کہ ایشی اگدہ ایوکا ہمیش ات کہ آ مردمانی، بزاں شاعرانی ہم دماغ ءَ وتی قابو ءَ بکنت و چہ آواں وتی لوٹ و واہگ ءِ کار ءَ بگیپت۔ گوئٹے کہ رودرتکی لبزانک ءِ راجدپتر ءِ چار مستریں نامانی تہا بئے کنگ بیت، ہم اے لیکہ ءِ منوک ات۔ صوفی تبیں بلیک اے لیکہ ءِ دیما سرا جوکینیت۔ آ ملٹن ءِ گاریں بہشت ءِ بابت ءَ وتی ہیالاں درشان کنت و گوشیت کہ وہدے ملٹن خدا و پرشتگانی بابت ءَ نبشتہ کنت، تاں انچو گمان بیت گوشے آئی ءِ قلم گوں زمزیلاں بستگ، بلے وہدے آ شیطان و دوزہ ءِ حالاں بیان کنت، تاں آئی ءِ زبان آزاد و رچوک درا کنت۔ ایشی ءِ سبب اش انت کہ آ راستیں شاعرے ات و ابلیسی ٹولی ءِ باسکے ات۔ دلگوش، اے نبشتانک ءِ گیشتریں بار چہ محمد ہادی حسین ءِ کتاب شاعری اور تخیل ءَ زورگ بوتگ انت۔ سرشون، ماہتاک بلوچی، اگست 2014، کوئٹہ۔ History maker Balochi.